توه ادب کرو، ادب کرو که شه بنظیر آتے ہیں، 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 ادب کرو اے ادب کرو، ادب کرو، ادب کرو، ادب کرو که شه فرماتے ہیں ادب آموز کے تکلیف جوانا ادب اس، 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 فرق ما بین بنی آدم و حیوان ادب اس، فرق ما بین بنی آدم و حیوان، ادب پہلا قرینہ ہے محبت کے قرینوں، ادب کرو کہ شہ بے نظیر آتے ہیں، ادب کرو، ہاں ادب کرو، ادب کرو، ادب کرو، ادب کرو، ادب کرو، ادب کرو کہ شہ بے نظیر آتے ہیں، ادب کرو، ادب کرو، ادب کرو، ہاں ادب کرو، ادب کرو، ہاں ادب کرو، ادب کرو کہ شہ ادب کرو، ادب کرو، ادب کرو، ادب کرو، ادب کرو، ادب کرو، ادب کرو کہ شہ بے نظیر آتے ہیں، ادب کرو، ادب کرو، ادب کرو، ادب کرو، ادب کرو کہ شہ بے نظیر آتے ہیں، ادب کرو کہ شہ بے نظیر آتے ہیں، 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 ادب کرو کہ شہ بے نظیر آتے ہیں، ادب کرو کہ شہ بے نظیر آتے ہیں، ادب کرو کہ شہ بے نظیر آتے ہیں، علی کے لاڈلے پیران پیر آتے ہیں، علی کے لاڈلے پیران پیر آتے ہیں، علی کے لاڈلے پیران پیر آتے ہیں، سبحان اللہ، پیران پیر آتے ہیں، علی کے لاڈلے پیران پیر آتے ہیں، علی کے لاڈلے پیران پیر آتے ہیں، پیران پیر آتے ہیں، پیران
नबीर आते हैं पीरा नबीर आते हैं पीरा नबीर आते हैं पीरा नबीर आते हैं अली के लाडले पीरा नबीर आते हैं पीरा नबीर आते हैं पीरा नबीर लाडले पीरा नबीर आते हैं अली के लाडले पीरा नबीर आते हैं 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 अली के लाडले पीरा नबीर आते जनाब पे कादिर है क्या बात है जनाब कादिर अब्दे कदीर आते जनाब कादिर